الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. تمام التنيت بي مؤمن مؤمناتكم ويري خدمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. مدام سي مرحوم بسار في عفوه حمد الهي چي بخش اول په وی نه سد الله یالا عرض بیس جو دیرنګ دا دوی نیس رسی بخش په نو یوت جو بخشس دوی سم دا یالا دوس عرض بیس په کی دوی نظر نیوت پدی کړو ضروری مین کی غسی دوی دا وا مت کی بواش سحر سی یو خوان کزال ویو بین پا بخشس ما نه چوت په یالا عرض بین یوت پی بخش جو دوی نا سم رسی دیدین اتی پہلا جملو دین ہو بہ سے جو اپو چھ سی آغاز پتو بہ سے کی مسیحیان زور پو مزین مبس جو ہاں مسیحیان زور پو مزین مبس ارگا سے یانگ سٹرونگ پولارین مبس وا او جا مسیحیان زور پو مزین مبس ارگا سے یانگ سٹرونگ پولارین مبس اللہ اکبر سبحان اللہ دیو سبحان اللہ جو دیو مطلب دو اند جو خیان زور بلتیس کرینو دے جبو کہ دے جبو بھی نہ یان مثال ماں کھیر فوق نہ رے دے نو تھور کھیر نہ رے یان زندہ می لوس پو کامے چھاپو لپے چھاپو گوے چھاپو مطلب پھیرل گوے بھی دی چیز پو کسل بچ بھی ہوا ہے خدا پاک پروردگار ہاں ناسی خیان زور پو مزین بسمت جو دوم مابس پی نتیجی نو مل د سگونیت پی چیز کون کیر گس یان استرون پولارین مابس واہ د تو مواقع کون تھن پی واہ لا یان گلر گس استرون پی بی دے لذت کون گا یتو بیا سنا لے نی خدا پو بی سین گل دین نورو بیاس پی ان در بونگا کبی یتو مابس مابس دو لنگا یالا مثال کرو سو جو جو مثال کو دوی کبی کو بار یان گاڑی چی نو سفر بنیت پا گاڑی والو جس گاڑی بریک مت جو لیکن چمن چبے سے ادام بچت سو ادام بچت تو سے کیوں جو ادان چیز رے خدا سو خدا سو میں چھو نہ دینے وچ میں چھو نہ دیو گت پا جو جو موٹر چ فوک پ تیار سو خدا سو جو بس جو تے نہ بوت پ تیار سو خدا سو خدا سو بجلی مثال من کرن چ فوک پ تیار سو خدا سو دیگا ما چین خیال زور کنی بس اون دیو نو غراز چیز رے خدا سروز دیو خدا اس رحمتات پو سنگ ادم سرو پے بی لہزات کنی ماشاءاللہ ماشاءاللہ دو نے چیک پو نی بولن سر خدا اس رحمتات پو سنگ ادم نتا مے بی نت کن سا جو دوسرے کرونا اوس مختلف یا نت کن سمچ برانس سمچ نت کن اوس او فیجوک پنو خدا اس رحمتات پو سے ہسپتال بیڈ پہ کچک نیل فیجوک پنو یا ستا زنان تا یام فلو پلان تو چوت یام فیو پڑی نو تو چوت واشا زو دیو کسل به مسل بین کی خدا یا پاک پروردگار خیان زور کو لا نا غری طرف سی تمام تر به احتیاط یوں بس ست پا لیکن یان دے نی به احتیاط یوں نہ ہو نو یان نا چی بس احتیاط بس خود یار بس سروس سبحان اللہ جو دے نے چی کسل به مے جو ہو سنا یا سچ سو یری بیور اینی واہ اللہ اکبر واہ واہ لفظ چھو بلتیس کرینو چھو اشن کھلیت پیجا گولو سا زرد چھو زرد نور بان چھولا سا نور بان چھولا سا چھو زرد چھو زمان یون اشن حبو تبولا تو جو دیگ بانی ساری چی بیت گانگویت چی زرد نانا یو دولا سا چھو زرد سبحان اللہ ایچی پوجو انجو خشچن آمو چیسی نتی جب تولا چھلینا میشی دانا چھویشی دانا وحشی درندوں میں شدنا میں نے جو سپیانکوی شدنا مثال ماں سروں سے آپ پی دی تاری قول سے چھو دے رہے واہ سننگا یک سے چھو یری بیور اینی خدا یا واہ ناں لفرد لچھا سے چھنما لچھا سے سنین لچھا سے ہسپتالی بیٹ پہ کنے کھیرے فوق سے واہ لیکن جو ایریس نمو ان کی یعنی ناں چی بیس یعن دوت چو سے لوگ سنان سبحان اللہ سبحان اللہ نگا یخ سو چھو یری بیور اینی لی بیور اشی نگا لی بیور بامت با با سبحان اللہ یا جو نیس رسی نیس رسی اخو دو انجو بان کو جو او جو ارگا سے یانی سی نگا لی جلتا بیس
نستروير غلا ارغس حالتا حالتا بس الله اكبر جو بڑا مزیدار شعر جو بڑا مزیدار شعر ان قسم چ جو ارغس یان اسی نلا جلتا بس واہ او جو نستروير غلا ارغس حالتا حالتا بس اي اي يان نلا پام نوت بو جو yang ingale bior lok po ezat lok po ngat sehat man du po dik mala mad nazar ya sene ya si du bios du ma bios des du zer du ma zer des de son des de ma son des yu lekin ngang ari yugar kun nas kan jum kun nang du la ma khor ba haske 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 ben namzat nur halta halta bias ha allah Du ses küret. Hiç las küret. Na las küret. Misal iman do madan si du ben so. Lene kasal po chi bon. Ngala yang il to yeri bir ini. Allah subhanallah. Yan le. Di kyan khan azar pu chi khan se bian mat nan bala kher der skor phan ya le yan ta. Yan inna sangala to. Inna si. Ju ngala yang il to yeri bir ini. Ay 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 ay. Subhanallah. Oya ngairi jalte chik tula menzare misal imhan sura yasin nu jumla chik aya chik yo nenu kasal budo bi ngat ki le bani nu insan ya shaitan zer phoma bas he ko khiri nyo pa sel pho dushmanin on ji bas kya inga zer pho bas do kasal yo ma jo ji bil bas bas ke rozi barin kasal yo ma phyagi barin kasal yo ma misal imhan do ne chik po wala تقربوا مال اليتيم يتيم مال نيو ما سونس جو شيدال هما يدا ما يجو ولا تقربوا الزنا جنمنا نامحرمي يكون هذا سنور مسون جون جلتوين خداس باشس جو جلتوين لا تقربوا صلاه الا وانتم سكارى وانتم سكارى باشس ديغا ما جلتوين دي باك بر ديغار ما بيوس جلفو بيوس جلفو غا ما جلتاي باشس لیکن جی میں نفس امارو نفس یہ ہو یوگر پوش کن یم بو سی مکھٹ لاشس چلو یہ دی یہ چک پو ہا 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 یہ لن چک ہالتا ہالتا او جو ہس کے نہ انشاءاللہ دوزس دوزس نا یان لے دوسے خان سا یان سی ری لحمو دو شلا رن ایا تکرار بے سے نصیحت بے سپجو پنو دے دوست پو ویری کڑو نہ مے نہ یان چیز رے نہ کھولے زیر بچت پھین ہاں تیار تھا سبحان اللہ اتا کہ سیم پتہ لے گا تی نور پو اتنا اوین اتنا امو سا کبھی کبھار موقع بختی نو کرا ہتھیار تا جو بخشس عالم کو نے ہتھیار تا ظالم کو نے ہتھیار تا تا میں لیکن خدا سے احمد پو چین ملا یانگ تو یری بیو لے سبحان اللہ دو یانگ یانگ ہتھیار چی متا ما بلا کر چی کسل ما بیو ما ngala yang to yari byori ni do talu pul te im na re subhanallah dikho nga zer fu ma bes bin gyok pe ke yang khol ni chat ma chuk kabi ka sal bun sada mat bas nyen me mat nyen me bas ara me nyen ko dala ana nyes pu puri ka sro chap pyu nyen me tin allah lekin ha bas man le shel qadir in me jo nyes do bas man ta bas me das ngala to yari byori ni jo bas jo khel khub dene yang sho دی ایو لگی تا قینتا دی دی ہویو دی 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 کسل پو جوگی مصر اتو جوگی مصر جو یان اس کیت جوت نالا برو تھومت یا اللہ سبحان اللہ سبحان اللہ یان اس سیس پمن نالا سٹیو تھومت یا اللہ یا اللہ یا اللہ سبحان اللہ سبحان اللہ یا اللہ الحمدللہ رب العالمین خدا کوئی روح بلا محمد آل محمد دست محشور سوشی آمین جو آمین جو جو دیو چود پی ہو گئی جو دے یعنی سکیت جو گئیت نگل برو تھومت خدا یا یعنی نگل شیزے بینیت پی چیز کن جو دو دو یعنی سی صدقہ نا خیرہ دی بارین جو یعنی سی سورہ بقرہ آیت نمبر 200 تقریبا نگا سی یعنی ربی سکرون سر پا جو 261 نینو کسل چک بودو بیونگان کی سوچگی سے غامن فی مال پو خدای لامینو مین نرے دی مین فیوت پی مال پو دے ٹرے دانا چک پو نتوخ این یا کی دی دانا چک پو سین سو پی جب پینو سین یار سنیوی نو گیا بے سب خور بولان سید جو پی سنبلا دی میاد آبا نتی پرین بلتی ہوئی پرین خود باشر سدی کسل پو جو یعنی سکیت چوگت نالا بروت ہوں نالا بروت ہوں
yo yangi na ngala sket chu gun yut pin ngala din ar min mi wa la chi thong le jandi hul mi shu mat pa mat yu nga eh min na ngala chi khare di jur pu yut kada la yo de me den age jumlu chin yang estis pa mat ngala chi thong allah akbar be be hisab min sab yang estis pa mat matlab po yang do ka sal byung do pu duni jumlo dule chi chis ان تعدوا نعمت الله لا تحصوها اگر یہاں خدا ہی سمجھات پر امین پر اتنی نعمت پر سیس نہ رہے گا حساب امین پر یہاں لڑ سیاں گے نمین جو خدا ہاں دالا مینین یوت پی دی چیز پر امین یوت پر وہاں گا سیس اچھی درہ جو یہاں سیس پر مت گا لڑ سیوت پر مت سیس پر کم اللہ پر چین لے گا یہاں میک من سیت نفسول من سیت نام من سیت خبا من سیت لقا من سیت دو من سیت دو من سیت کبھی کسل بھی ہوں سدا بس بس میں تو ہوں ادان چیک چیک چیز رہے کھنگو میں تیوت پین نان تامی وحلا گا دو مین پین باکسون بھی وحلا اے مین پین کھو تانی تون بھی وحلا گا دو بس پین کھو سبق دو بس پین کھو گا کھتون دو سے سبق سب پین جو سیاہی کسل بچی بھی ہوں ہے یعنی سیس پا میت ngal stia thongat khudaya yami kabhi ngal min phine mat kun ngal sisemet dungi yana bari yot payot pi galat khayal po in ki ngal samet khuda ngal yot chen yot ech koi baat nahi karchun ma chuchu mashallah ha nir gasal pa chuyu ha yang sis nar chu yari bior moy yari bior kai wa agar khuda khawe waqia sis bior yang bior bin cha yang min payot pi chiz kun qimat ma kher pa mufut min pila ngala wa ay ay tam te tingal nyen nyen min yale nyen nyen min o ya yo pa khuda ka sal chubu hai wallahu akhrajakum min butuni ummahatikum la ta'lamuna shay'a wa ja'ala lakum as-sam'a wal absara wal afidata la'allakum tashkurun ya an was tu na biu mi wa la chang mi shes be chang mi shes pi shal to ti be ba haro ba den yalas na min den ai li nola biri mik pola yiri har chi nim pola di chi dat kula chi min پانف چوس پا یوت پی ده چیز پو بی اصلی مقصد پو مینس بخشیس تاکی یان خدایا یان انگلو دیون شده بس هیزر با یوت بی شکر گذار کنی پلانگ این جانگی گا کی اقسام سه واق آجا خدا سیسمت سیس نخوالا بیار دیار کیا خوامین پیلا خوامین پیلا او پا یان یان دینو جمله چکتر یان چکتر یان چکتر یان چکتر یان چکتر نره یان سیس نشتو یاری بیار کنی یار کای بخشس واقعن یرین کو بنیاز با دوستان الان اما چی دره چی دره جو فلان دی ریڈیو مثال من گوپا چی دره پا جاپانی با زرم پا چاردار روسی زرم پا کلاشن کو مثال من یان ی روسی روسی دوم او چونکی روسی کمپونی جاپانی کمپونی چی دره پا جو دوم تن پو دره تن پو یعنی پایدار پایدار لیاق مو چیز گاما یت پی یری میک کو گے کمپنی نو پی اوئے ہائے ہائے ریس نو گے کمپنی نو پی کھبا پو گے نو پی یہ کھبا پ نا جو یت پی کول بلچن سو نی دو کول بلچن کو چیو جو کھبا نا جو یت رطوبت پو او ہائے کھچو جو کھچو 5 منٹ پر دی کھچو چیز کام چوا ہائے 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 گے جیم پنو چخ مت بس جو اسیس تام سے جمبو چھنک چھ جو بہت بہت خدا حتی کہ یہاں کسل دو بیوں نفسول رال کن تک چیز دیں کری بندل رال کن تک دری سائنس زیرا جو کہ غدان سی تھرماس پہ کچھ اچاک کلت تاکی چو تھرماس ناجوں گو می چک پا گو می چک پالا دی نفسول ناجوں ہے پہ پی دی رال کن سا یا چاک پوین کی دیو چی یہ دماغ تک کچروں گو چو میں یہ نفسول رال پتا چھوٹ اگر خدا سیا بانچا چھو یہ ممین چاپ نقصان ہوتا چھو نقصان ہوتا کارو چھن مچو جو سبحان اللہ نہ یانہ یا چیک زرا جو یمی یمی شوق کن اللہ یو ہلا پو چام سے کا حفاظت دس جو بس ہلا پو سے جو می می شوق کن گا شو نہ زو مت کری یی گا لیکن دی می شوق کن یت پے فلسفہ چیک سوچ بس یانگ استس نر چو یری بیر کائی یو یامین پلا اگر یانگ استس نر دو دوسرے او سر می نیم یت وا با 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 نسار او سر می نیم یت او سر می نیم یت دی اوسیو چلیو یری سوتا پیجو پنو دی نس کیا یت پی فاصل پو نیو سونی بین خدا قرآن نو سورہ
کوین کوان سے کسل بھی مون جسور ہے واقعی نو کوان سے ان تم تزرا او نہ پو ام نہ نو زاریو او لے ادان تا بہ تی و در پھو پاس کرے بہ کھلان تا بن یت نہ تا بن یت پی بلا ان تزاریو دین اول چھتا ان جین لا چھتا ان زرت ان تم تشربون او ام نہ نو شاربون یان استیس نر چو یری بیور کھائی لبیوری اشی ngal بیور بہ سبحان اللہ میں ان چیز رسیس سبحان اللہ میں ان تو چکارت بس یا خدا ل چیز رسیس چیزه رسته گا قیمت پو می نرسه چنگا سرچست می توانید بشست ده جو ده عجیب جمله دو این تیمیه دو می جو یا جو یا تیگین جو یا یو سون جو نا زو سون ون ندان دیلم پکا که خدا ندان عمل خدا ندان شده بسید پی شده اون کو سور پوسه بشست یا مثال من لگه تپ ایمان میوه نره یه یوت بی نعمت کنی قدر بسنگیس بونه خوب بس دوک پید بی تارین کھٹ پید بی خدا قدنگ عمالات توفیق شدید آمین جو